وڃي به ته ڇا؟ مان اڪيلو اڪيلو چلم ڀري ٿو سگهان، پر اڪيلو ڇڪڻ منهنجي وس ۾ نه آهي. حضرت فاطمه سان هي ڪير آهي؟ دبئي ۾ گم ٿي ويو آهي ڇا؟ ڀلي. هت تو وارو پيء گم ٿي ويو آهي ڀلا. ڀلي. اڙي بابا هي شو خراب پيو ٿئي. ڀلي. يار آرگنائيزر اڳي ئي پريشان آهن تون وڌيڪ پريشان ٿو ڪرين انهن کي. ڀلي. ماڻهو کلن ئي ٿا. پنج دفعا ڀلي. هتي ثقافتي شو پيو ٿئي. ڀلي ڀلي ڀلي. بابا يو اي اي کي 50 سال مڪمل ٿي ويا آهن. سو دفعا ڀلي. منهنجي انٽري خراب ٿي ٿئي يار. ڀلي. ڏسو مون کي پيمينٽ نه ملندي. ڀلي. ڀلي. اري يار مان روڊ تي اچي ويندس. ڀلي. توکي سيڪيورٽي ٻاهر کڻي اڇلي. ڀلي. مان توکي ڌڪو ڏيان. ڀلي. هي ائين نه ويندو. ڀلي. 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 هن جي پيء جي شادي به ائين ٿي. هن جي پيء کان پڇيو تنهنجي شادي ڪرائي هن چيو ڀلي. ڀلي. هاڻي تون ڀلا تون هتان ويندين يا توکي ڌڪا ڏئي ڪڍون؟ ڀلي. هي ائين نه ويندو. هلو. ڀلي. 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 هي ڪهڙي قسم جا ماڻهو آهن. هڪڙو همراهه آيو مون ڏي، مون کي چئي ته منهنجو پيء مرڻ تي پيو آهي. هن چيو ڀلي. اهڙا ماڻهو آهن جيڪي جاتي ڪاٿي اسان کي مارائيندا آهن. ماشاءالله. ننڍا ننڍا ٻار به تمام گهڻا وڏي تعداد ۾ آيا آهن هتي. ماشاءالله. اڇا تاڙين جو آواز ان ڪري به گهٽ ٻڌڻ ۾ ٿو اچي ڇو جو اڄ ڀينريون جيڪي آهن انهن جيڪي به ننڍا ٻار هيا پنهنجي مڙسن کي ڏئي ڇڏيا آهن ته گهٽ ۾ گهٽ اڄ ته جيڪو آهي اسان کي انجواء ڪرڻ ڏيو. آئو السلام عليڪم دبئي وارو آئو ماشاءالله ماشاءالله. ڳالهه ٻڌ. ها. ثقافتي شو ٿو ٿئي. ها. هي گريبان بند ڪري ڇا بدمعاشي آهي ڇا؟ او I am sorry. گلو کليو پيو آهي ائين هليو ويو مان تڪڙ ۾. تون ڪاٿو آيو آهين؟ مان وو هتو آيو آهيان. ظاهر آهي سنڌ مان آيو آهيان بابا. بابا تون ڪير آهين؟ تون دٻلو آهين چپڙي جو پٽ. ها. مان سمجهيو تون شاهد سومري جو پٽ آهين. ۽ شاهد سومرو منهنجو ابو هجي ها نه. اهي عمر مان جا 500 رپيا کٽي هلن ته شاهد سومرو منهنجو پيء هجي ها. هتي اسان جا پنهنجو اها بلڊنگ هجن ها وڏيون. ساڳيو ئي مسئلو مون سان به هيو. ها. اسان جو به هزار رپيو کٽي پيو نه ته رام بخشاڻي اڄ منهنجو پيء هجي ها. ها ها. ڀلا اهو ٻڌاء ته تون ثقافتي شو ۾ آيو آهين، سڀئي ايڏا سهڻا سهڻا ماڻهو ويٺا آهن اجرڪ پائي ڪري، تو اجرڪ ڇو نه پاتو آهي؟ هي باقي تنهنجو پيء پاتو پيو. هيڏي ساري شرٽ سنڌ آيا آهيان نظر ئي نٿي اچي. تنهنجو ٻڌاء ڇا ڪم آهي؟ مان رلندو آهيان. رلندو مطلب منهنجي پڇڻ جو مطلب آهي ته پڙهندو آهين؟ وڏو پڙهندو آهيان مان. ڪٿي ڪٿي پڙهندو آهين؟ او ڪيمبرج جي ڪنڊ ۾. ظاهر آهي اسڪول ۾ پڙهندو آهيان. بابا ڪهڙي اسڪول ۾ پڙهندو آهين؟ ٻن اسڪولن ۾ پڙهندو آهيان. ٻن اسڪولن ۾ ڪهڙن ۾؟ گورنمينٽ ۾ به پرائيويٽ ۾ به. گورنمينٽ ۾ به پڙهائي سمجهه ۾ نه آيو گورنمينٽ ۾ ۽ پرائيويٽ اسڪول ۾ فرق ڪهڙو آهي؟ فرق اهو آهي جو گورنمينٽ اسڪول ۾ اسان کي ڪٽيندا آهن پرائيويٽ اسڪول ۾ اسان جي پيء ماء کي لٽيندا آهن. فرق اهو آهي. تنهنجي پيء کي ڀلا فيملي پلاننگ جي باري ۾ خبر ناهي توکي ٻڌايو نه هن کي؟ تمام وڏي فيملي پلاننگ هوندي آهي اسان جي پاڪستان ۾. ڇا هوندي آهي فيملي پلاننگ؟ فيملي پلاننگ اها هوندي آهي سڀ کان پلاننگ ڪري پنهنجي فيملي کي ٻاهر سيٽل ڪيو ملڪ کان ٻاهر لنڊن آمريڪا کڻي وڃو ان کان پوء پنهنجي ملڪ ۾ موٽي اچو اتي لٽيو ڦريو رشوت کائو ۽ پوء ڀڄو وري وڃي ملڪ ۾ پوء وري اتي رهو ان کي سڏبو آهي فيملي پلاننگ. اها فيملي پلاننگ. ها. اهو ٻڌاء ته انگلش ايندي آهي توکي؟ جي ها. ڳالهائي ڏيکار. ها متو لئيا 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 انگلش. بس. بس. بابا منهنجي چوڻ جو مطلب آهي ته اي بي سي وغيره ايندي اٿئي؟ اي بي سي ته ايندي آهي اسان وڏا پڙهيل آهيون. ٻڌاء. اي بي سي. ٻيو؟ ٻيو خير لڳو پيا توهان خوش آهيو؟ امان به خوش لڳي پئي آهي، سلام ڏيندي آهي. توهان خوش آهيو؟ انگلش ۾ 15 فروٽس جا نالا ٻڌاء. ايندا. ٻڌاء. اورينج. مينگو. ۽ ايپل. 12 بنانا. 15. الا پاڻي ۾ رهندڙ ٽن جانورن جا نالا ٻڌاء. ڏيڏر جو پپا، ڏيڏر جي ممي، ڏيڏر جو ڀاء. يار عجيب قسم جو ماڻهو آهين تون. ڀلا اهو ٻڌاء سڀ کان وڌيڪ نشو ڪهڙي شيء ۾ آهي؟ ڪتاب ۾. ڪتاب ۾ ڪيئن؟ ڇو جو ڪوئي نه ننڊ اچي وئي آهي. چڱو ڀلا اهو ٻڌاء صبح جو تون جڏهن دير سان اٿندو آهين توکي کائڻ ۾ ڇا ملندو آهي؟ پادر. پادر ڇو؟ ڇو جو مان سڄي رات ڏسندو آهيان موبائل، چئين بجي سمهندو آهيان، اٿندو دير آهيان، تڏهن امي پادر رکي باقي ڇا توکي ناشتو ڏيندي؟ چڱو اهو ٻڌاء بادام کائڻ سان ڇا ٿيندو آهي؟ ختم ٿي ويندا آهن جلدي ۾. کير پيئڻ سان ڇا ٿيندو آهي؟ کير پيئڻ سان طاقت ايندي آهي بابا هائو. بابا کير پيئڻ سان دماغ تيز ٿيندو آهي. واهه واهه کير پيئڻ سان دماغ تيز ٿيندو آهي. کير پيئڻ سان دماغ تيز ٿئي ها نه اهي ڳئون جا گابا، مينهن جا پاڏا، ٻڪرين جا ليلا سڀ انجنيئر هجن ها ۽ هي پروگرام ڪرائيندي ها. ڀلا انگلش انگريزي ادب سان تنهنجو ڪو آهي واسطو؟ تمام وڏو واسطو آهي انگريزي ادب سان. شيڪسپيئر کي پڙهيو اٿئي؟ جي ها. شيڪسپيئر ذات جو ڪير هو؟ شيخ هيو. شيخ هيو ذات جو؟ جي ها. سائين سليم شيخ صاحب ڪٿي ويٺا هن جو مائٽ هو. يار عجيب قسم جو ماڻهو آهي. ڏاڍو هوشيار ٿو لڳي تون مون کي. تمام وڏو هوشيار آهيان. اهو ٻڌاء ته منهنجي شاديء جي سالگرهه آهي اڄ ڪري. ها. ڪو اهڙو ڪو ٻڌاء تحفو جيڪو مان پنهنجي گهرواريء کي ڏيان ۽ اها خوش ٿي وڃي. خوش ٿي وڃي، اهڙو تحفو ٻڌائين. گهرواري به خوش ٿي ويندي. اهڙو تحفو، اهڙو خوش ٿي وڃي. انمول تحفو. انمول تحفو هجي. خوش ٿي وڃي جنهن سان. بس هڪڙي زال آ منهنجي يار ٻڌاء. هڪڙي زال آ جنهن سان خوش ٿي وڃي. طلاق ڏيس. ويچاري جي تو جهڙي مڙس سان جند ڇٽي پوندي. اڇا اهو مون کي سچ ٻڌاء. ته تنهنجي زال شهر جي نه ڳوٺ جي آ؟ شهر جي آ. مان سمجهيو رڳو تنهنجي آ. منهنجي چوڻ جو مطلب آ ته منهنجي شهر مان شادي ٿيل آ. اڇا شهر مان شادي ٿيل آ. ها. توکي خبر آ تون. شادي ٿيل آ تنهنجي؟ يار اصل ۾ مون کي شوق صرف شادي جو ئي آ. يقين ڪريو ڇا جي ڪري ڇڙي واري زندگي ۾ ڪتي واري زندگي آ. ڇو جو امان چوندي آ پٽ ڇڙو نه رهندي آهي شادي ڪندي آهي. ڇو جو مان سلمان خان کي ڏسان ٿو نه باقي لڳي ٿو ويچارو شرٽ پاڻ ڌوئيندو آ جڏهن نه ڌوئيندو آ ته ائين ئي نڪري ايندو آ. تنهن ۾ شادي ڪرڻ ضروري آ. شادي ڪرڻي آ توکي؟ جي جي. ڪا ڇوڪري نظر ۾ اٿئي؟ يار مون کي ته نظر نه آئي، توهان کي نظر ۾ هجي ته مون کي ٻڌاء. توکي آهي ته ٻڌاء. پوء جيڪڏهن مان توکي ڇوڪري ڏيڻ کان ڀلو ناهي، ڇوڪريء کي ٽرڪ جي هيٺان ڏيئي ڇڏجي. واهه واهه، ٽرڪ جي هيٺان ڏيندو، مون يا ته سهندو بلڪه انسان کي ڏيندو. واهه. ڀلا اهو ٻڌاء ته تون پيار جو پرڻو ڪندين يا پيء ماء جي مرضيء سان؟ نه سائين، پيء ماء جي شادي منهنجي ارينج ٿي هئي، ڏاڍي هڪ ٻئي کي مار ڏيندا آهن. اڇا. انهيء لاء پيار جو پرڻو ڪبو. پيار جو پرڻو ڪبو. جيئن چوندا آهن ته پيار ڪيا تو ڊرنا ڪيا، جب دانتي ملي تو طلاق ڪيا. مان ڪندم پيار جو پرڻو. ڪا آئيڊيل ته هوندئي نه؟ آئيڊيل يار مان سوچيان ٿو مون کي ڪنهن ڊاڪٽرياڻي سان شادي ڪيان. اڇا. جي. ڊاڪٽرياڻي سان شادي نه ڪجانء. ڇو؟ ڪنهن به ڳالهه تي ناراضگي ٿئي نه زهر جي سوئي هڻندي ٿي ويندي. او بس پوء ڪا سول انجنيئر هجي. سول گهٽ ۾ گهٽ بلڊنگون ٺاهيندي، پنهنجو گهر به ٺاهيندي. سول انجنيئر ڇوڪريء سان شادي نه ڪجانء. ڇو؟ هوء توکي ڏسڻ سان ئي چوندي، هي ٺهندو، ٻيهر ٺهندو. نه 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 پوء يار بس شادي منهنجي ڪرائي ڪنهن وڪيلاڻي هجي ڪا وڪيل. اي وڪيلاڻي شادي نه ڪجانء ايڊووڪيٽ سان. ڇو؟ هو تنهنجو منهن ڏسڻ سان ئي پهريون ڪيس ئي تو تي ڪندي. اوئي اڳي اسان ڪيسن ۾ ڦاٿا پيا آهيون. نه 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 ڪا يار اداڪارا ڏسو تنهنجو وڏو واسطو آهي اداڪارن سان اداڪارا ڏسو. مان اهي ڪم ڪيان ته دبئي ۾ منهنجا هوٽل نه هجن ها پنهنجا. اداڪارا سان شادي ڪري ڪمائڻ لاء هليو وڃين. بس يار مان چوان ٿو مان بس شادي کي ڇڏ مون کي بس بس مان ڇڏ سنگر کي ڇڏ سنگر کي ڇڏ نه ڪندم سنگر ڪم بس مان بس مون کي بس شادي ڪرڻ جو جيڪو شوق ختم ٿي ويو آهي مان پڙهندم. سٺي ڳالهه آهي تعليم حاصل ڪر اعليٰ تعليم حاصل ڪر پوء جنهن ڇوڪري سان شادي ڪندين اها توکان ڪندي شادي. بلڪل بلڪل. اعليٰ تعليم حاصل ڪرڻ کان پوء ڇا ڪندين؟ ته پوء مان جيڪو آهي نه ڪرڪيٽ ۾ شامل ٿي ويم، قومي ڪرڪيٽ ۾. ڪرڪيٽ ٽيم ۾ شامل ٿي. جي. ماشاء الله پوء؟ پوء مان وري جيڪو آهي نه ڪپتان ٿي ويم. ڪرڪيٽ ۾ ڪيپٽن ٿي وئي. جي. زبردست پوء؟ پوء مان ورلڊ ڪپ کٽي ويم. واه واه پاڪستان ورلڊ ڪپ کٽي. جي. زبردست پوء؟ پوء جيڪو آهي نه مان وري پنهنجي پارٽي کولي اٿم. سياسي پارٽي ٺاهيندي. جي. اڇا پوء؟ پوء جيڪو آهي نه مان اليڪشن ۾ بيهندس. اليڪشن ۾ بيهندي پوء؟ پوء وري هارائيندم. هارائيندي پوء؟ پوء کٽيندم. پوء؟ پوء ملڪ جو وزيراعظم ٿيندم. وزيراعظم ٿيڻ کان پوء پهريون ڪم ڪهڙو ڪندين؟ سڀ کان پهريان مان پوري دنيا کان ڦرندم. وزيراعظم ائين نه ڪندا آهن. ائين ڪيئن ڪندا آهن؟ اسان ته سڄي عمر ائين ئي ڏٺو آهي. اسان جا وزيراعظم ائين ئي ڪندا آهن. جيڪي ٻار ڏسندا اهو ئي سکندا. واجب سائين اسان جو وزيراعظم آهي نه. ها. ايڏي زبردست تقرير ڪندو آهي. ها. ميرا ڀائيو. زور ايترو ڏبو پيو هل واش روم هل. آپ کو تب تک نهين گهبرانا هي جب تک. قبر ۾ نهين چلي جائو. کون کهتا هي که پاکستان غریب ملک هي، پاکستان تو اتنا امیر ملک هي که اس مين بھيک مانگني کي ليي بھي. وزيراعظم رکا هوا هي. پچھلي زماني مين بادشاھ کو ھساني کي ليي مسخري رکا ڪرتي ٿي. اب وزيراعظم رکتي هين. انڊيا کو پريشان ڪيا هي ايڪ چائي ڪي ڪپ ني. اسان کي تو هاڻي ورلڊ ڪپ پريشان ڪيو آهي. آپ لوگون کو ميري قدر ڪرني چاهيي ڪيونڪه مين آپ ڪي ليي فرشته بن ڪي آيا هون. هائو هائو موت ڪا. پڇلي حڪومتون ني قوم ڪا پيسا لوٽا اپنا پيسا بنايا. اور آپ ني قوم کو بيوقوف بنايا يوٽرن ليا ادھر ليا ادھر ليا. وہ تو ميري مذاق ڪيا ٿا. مذاق ڪرني مشڪل ڪرني تو ميري ساتھ آ ادھر ڪر ادھر آ.